حضرت عمر سئیں یکم محرم الحرام کوں شہید تھئے، جنازہ تھی ڳیا، خلیفہ بݨ ڳئے حضرت عثمان غنی۔ شوریٰ بݨائی ڳئی بھئی کون خلیفہ بݨے؟ مشورہ، اکثر نے آکھیا کہ حضرت عثمان۔ ہاں علی، خلیفہ کون بݨے؟ توں شیر خدا وی ہیں اور حکومتی داؤ پیچ کوں وی ڄاݨدیں۔ حضرت علی سئیں نے فرمایا، عثمان دے ہوندے ٻیا کوئی خلیفہ نہیں بݨ سڳدا۔ خلیفہ عثمان بݨے۔ حضرت عثمان غنی خلیفہ بݨ ڳئے۔ وقت گزردا رہیا۔ مصر دے کجھ لوگ آئے یہودی سازش واسطے کہ آ تے امیر المومنین کوں آ تے آہدن کہ مصر دے اندر جیڑھا گورنر ہے، اوکوں ختم کر ݙتا ونڄے۔ حضرت عثمان نے اپݨی شوریٰ کوں سݙیا۔ امیر المومنین صحابہ دی ہک شوریٰ ہے مشورے واسطے، آکھنے بھئی کیا رائے؟ حضرت علی سئیں نے فرمائے، عثمان، اے او گورنر ہے جیکوں ݙو ترے دفعہ عمر وی معزول کر چکے ہن۔ اے او گورنر ہے۔ آکھے جیکوں عمر پہلے معزول کر چکا ہا، عثمان دی ایندے وچ کیا رائے؟ عثمان وی ایکوں معزول کریندا پئے۔ میں ہک تہاکوں اتھاں کر ڳالھ ݙساوݨ چاہندا۔ معزول تھی ڳئے۔ ہݨ گورنر کیکوں بݨاؤں؟ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا پتر محمد بن ابوبکر کوں گورنر۔ گورنر بݨا تے، قافلہ بݨا تے روانہ تھی ڳئے۔ ہݨ او پریشان، انہاں کہ اساں تاں سازش اے کیتی ہیسے کہ امیر المومنین آکھسے بھئی میں نہیں تبدیل کریندا، اساں نعرے مریسوں، اساں آکھسوں اے تاں نااہل ہے، اے امیر المومنین اوندے نال ملیا کھڑے، فلاں فلاں فلاں، جیویں اڄ کل لڳدے۔ اے تاں ساݙی ڳالھ دے اتے اوکوں ختم کر چھوڑیس۔ ہݨ کیا کروں بھائی؟ ولا انہیں اوہو غلامیں کوں خریدے۔ ہک غلام او ہا جیڑھا حضرت عثمان غنی دے گھوڑیں دی ݙیکھ بھال کریندا ہا۔ ہک او ہا جیڑھا منشی بݨیا ٻیٹھا ہا۔ ݙو غلامیں کوں آکھنے، تہاکوں اتنا رقم ݙیسوں، لہذا مہربانی کر، جیڑھے گھوڑے دے اتے امیر المومنین سواری کریندن، او گھوڑا چوری کر ݙے۔ آکھنے، ٹھیک ہے، اے تاں آسان ڳالھ ہے۔ پیسے گھن گھدے، گھوڑا اوں ݙے ݙتے۔ ݙوجھے کوں آکھنے، جیڑھے حضرت امیر المومنین مہر مریندن خط دے اتے، او مہر چاہیدی ہے، اتنا جتنا پیسے آکھے ݙے۔ اوں آکھے، کوئی ڳالھ کائنی، اے گھنو، اے مہر ہے۔ مہر مل ڳئی، گھوڑا مل ڳیا۔ انہیں بندے کوں تیار کیتے، خط لکھ تے گورنر مصر دی طرف بھئی اے محمد بن ابوبکر اتھاں جیلے پڄے ایکوں قتل کر ݙیویں، واپس اے نہ ولیں تے پورے قافلے کوں ختم کر ݙیویں۔ سازش ݙیکھو۔ اور ونڄݨا وی قافلے دے نال۔ جیلے قافلے دے نال نال ایویں ویندا پئے، انہیں پچھے، وے کݙے؟ آکھے، گورنر مصر کوں۔ آکھے، گورنر مصر تے ساݙے نال ہے، او تاں معزول تھی ڳئے۔ آکھے، نہیں، او ہے پیا۔ بحث مباحثہ، بھئی توں کیا کرݨ ویندا پیا؟ آکھے، میکوں امیر المومنین نے خط ݙتے، حضرت عثمان غنی نے۔ اے خط، خط پڑھے نے تاں خط دے اندر اے ہے کہ پورے قافلے کوں ختم کر ݙیو۔ قافلہ واپس ولے آیا، گورنر محمد بن ابی بکر آ تے حضرت عثمان دے سامݨے ٻہہ ڳئے کہ تساں کیا کیتے؟ جذبات وچ آ ڳئے کہ ایݙو ساکوں گورنر بݨا تے اݙے بھیڄیندے پیو، ایݙو سازش پئے کریندے پیو، انہاں کوں ختم کر چھوڑو۔ حضرت محمد بن ابی بکر ایویں اڳی تے ہتھ کیتے نے، اساݙے ولا تجاوز کر چھوڑیندن کہ ݙاڑھی کوں پکڑے نے، کہیں روایت، کتھائیں کہیں تاریخ وچ کوئی معتبر تاریخ نہیں۔ میں اڳی تے ہتھ کیتے نے تو عثمان غنی ٻول پن، محمد، اگر تیݙا ابا صدیق زندہ ہوندا تاں تیݙا ایویں اڳی تے ہتھ ہوندا تاں کیا تیݙا ہتھ باقی بچیا؟ ایویں پچھے تے کر، چاچا معاف کر۔ حضرت علی ݙے آ ڳئے۔ حضرت علی کنے ونڄ تے مشورہ کیتے۔ حضرت علی نے، شیر خدا نے فرمائے کہ میکوں نہیں لڳدا، پچھے نہیں، صفایا تھی ڳئے۔ اوں توں بعد شہادت دے وچ ساری بکواس ہے، جھوٹ ہے۔ محمد بن ابی بکر عثمان غنی دی شہادت وچ اوندا کوئی عمل دخل نہیں۔ اتھاؤں کنوں اڳی تے معاملہ۔ حضرت علی شیر خدا دی خلافت آ ڳئی۔ اوں توں بعد حضرت معاویہ دی خلافت آ ڳئی۔ حضرت معاویہ دی خلافت ہے کہ کوفہ دا گورنر کیکوں بݨایا ونڄے۔ سارے نے، اکثریت نے رائے ݙتی ہے کہ یزید کوں بݨایا ونڄے۔ بھئی کیا ݙیہدو یزید دے اندر؟ سئیں او شریف ہے، نیک ہے اور دیانتدار ہے۔ حضرت امیر معاویہ نے فرمایا، میں کیویں مناں؟ میݙے سامݨے امدے، میں اوندا ابا ہاں، گھر امدے، او بالکل نیک تھی تے امدے۔ جب تک ایندا کوئی یار گواہی نہ ݙیسے، او وقت تک میں گواہی قبول ہی کائنا کریساں۔ شیر خدا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، کئی تاریخ دی کتاب چا تے ݙیکھو، اصول کافی انہاں دی کتاب چا تے ݙیکھو تو ایہا ڳالھ تہاکوں نظر آوسے کہ واصل بن علی، حضرت علی دے ٻچڑے نے گواہی آ تے ݙتی ہے کہ اے یزید میݙا یار ہے، ایندے اندر میں کوئی کمی کوتاہی نہیں ݙٹھی، لہٰذا ایکوں گورنر بݨا چھوڑو۔ گورنر بݨا تے بھیڄا ڳیا۔ اتھاں چلے ڳئے۔ حضرت امیر معاویہ دی شہادت، وفات تھی ڳئی۔ او توں بعد یزید دیاں جتنا ڳالھیں تاریخ دے وچ امدن کہ او عیاش بݨ ڳیا، شرابی بݨ ڳیا، فلاں، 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 اے ساریاں بعد وچ۔ یزید نے پیغام بھیڄا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کہ تساں بیعت تھی ونڄو، گورنر آ ڳئے۔ امام حسین نے فرمائے کہ میں بیعت نہیں تھیندا، کیونکہ تیݙی حکومت دے اندر ساکوں اختلاف ہے، اسلامی حکومت نہیں، میں بیعت نہیں تھیندا۔ اتھاں اساں ووٹ کافریں کوں ݙتی کھڑے ہوں، چوریں تے ڈکیتیں کوں ݙتی کھڑے ہوں۔ اساں آہدوں بھئی اے خیر خواہ ہے، اے میݙا پاݨی جھرنا چھڑوا ݙتس، اے فلاں کم کر ݙتس، دنیا دا کم تھی۔ اساݙا کم تاں اے تک ہے۔ لیکن امام حسین نے کیا کہ اسلامی حکومت نہیں، شریعت دے مطابق نہیں، واسطے میں بیعت نہیں تھیندا۔ 12,000 خط آ ڳئے، کوئی آہدن 12,000 صندوقاں بھری ڳیا، واللہ اعلم، ڈھیر خط آ ڳئے۔ امام حسین نے تیاری ٻدھ کیتی کہ میں وینداں۔ سارے صحابہ نے روکے، روانہ تھی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وی روانہ تھن، اپݨے بیوی ٻچیں کوں سارے کوں نال گھن تے ڳن کہ میݙی امن دی نشانی ہے۔ میں قتل و غارت آلا نہیں، میں مار پیٹ آلا نہیں، میں امن دی نشانی گھن تے امدا پیاں، اپݨے بیوی ٻچے سارے پورے کنبے خاندان کوں نال گھن تے امدا پیاں۔ روانہ تھن، سفر رواں دواں ہے۔ پہلے اوں توں پہلے ہک اپݨے قاصد کوں، اپݨے سوتر کوں، مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کوں بھیڄ ݙتے نے۔ آکھے مسلم ونڄ تے ݙیکھ اتھاں خیر خبر گھن کہ کیا بݨیا، اتھوں دے لوک کیویں ہن۔ واقعی کہ جیویں صحابہ کرام آہدن کہ کوفہ آلے ایویں ہی کوفی ہن یا کوئی خیر دا معاملہ ہے، ذرا ݙیکھ تاں سہی۔ جیلے ڳئے مسلم بن عقیل تو سارے آ ڳئے۔ اساں سئیں حسین دے ناں دے اتے بیعت پئے کریندوں۔ 12,000 تاریخ دے وچ ملدی ہے، لوگ بیعت تھی ڳئے۔ مسلم بن عقیل نے خط لکھیا، او سئیں اتھاں تاں لوگ نہ مردن نہ جیندن، تہاݙے ناں دے پچھوں قربان ہن۔ او پئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ رواں دواں ہے، ٻچے نال، بیوی نال، اہل کنبہ نال، 72 دا قافلہ روانہ تھیندا پئے۔ درمیان دے اندر ہک جاہ تے پڄے، اتھاں کر حر آ ڳئے۔ حر بن یزید آ تے آکھݨ پئے، اتھوں دے معاملات خراب ہن، اڳی تے نہ ونڄیجو۔ اتھائیں پریشان تھی۔ آکھے اے کیا ہے؟ ولا خبر ملدی ہے کہ مسلم بن عقیل وی شہید تھی ڳئے، وے اڳی تے نہ ونڄیجو۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان تھی ڳئے کہ سوتر شہید تھی ڳیا، وفادار شہید تھی ڳیا، کہ لہٰذا میݙے اپݨے سارے کوں سݙ تے مشورہ پئے کریندن کہ ہݨ واپس ڄلدوں، اڳی تے نسے ڄلدے، کوفی اوویں دغاباز ہن، انہیں دے اندر کوئی وفا نہیں۔ تساں کیا آہدو کہ اڳی تے ڄلوں؟ مسلم بن عقیل دا ٻچڑا کھڑا تھی ڳیا۔ آکھے، چاچا، عثمان شہید، عثمان دی خبر شہادت دے ملے ہئی، فتح موقع دے اتے اساݙے نانے نے بیعت کیتی ہئی 70,000 صحابہ کنوں ہک درخت دے تلوں کہ جب تک عثمان دا بدلہ نہ گھنسوں، واپس نہ آوسوں۔ کیا میݙے ابے دا خون ایویں رہ ڳئے؟ تساں ڄلدو تاں ٹھیک ہے، ڄلو، نیوے ڄلدے تاں نہ ڄلو، اساں اڳی تے ویسوں۔ شیر خدا دے ٻچڑے دے اندر جوش آیا۔ 60 سال دی عمر ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ، جوش اچ کھڑے تھی کھڑے۔ آکھے، خاموش، وت رہ جا، حسین ہݨ اڳوں ڄلسی۔ سارا قافلہ رواں دواں۔ اتھاں کہ گورنر ابن زیاد پڄ ڳیا۔ جلے ابن زیاد پڄے، بڑا مکار، چلاک اور عجیب مکاری ہئی اوں خبیث دے اندر۔ عربیں والا جبہ چا پاتس، آکھے جبے کوں ݙیکھ تے کہیں فیصلہ نہ کریں کہ ایماندار ہے۔ پہلے اونکوں ݙیکھ تاں سہی کہ متقی پرہیزگار ہے یا نہیں۔ منہ لکئی ودے، مغرب the time ہے۔ نعرے لڳݨ پئے ڳئے، حسین تساں آ ڳیو۔ نعرے لڳݨ پئے ڳئے اللہ دے رسول دے ناں دے، حضرت حسین دی بہادری دے، حضرت علی المرتضیٰ دے ناں دے۔ او خبیث اندر جلے ڳئے، ونڄ تے ایویں ٻیٹھے کرسی تے، کپڑا ہٹائے، سارے پریشان۔ آکھے، اچھا، تساں نعرے پئے مریندے ہاوے؟ انہاں آکھیا، سئیں، بس ٹھیک ہے۔ ایویں خالی نعرے نہ، اساں تہاݙے نال ہوں، تلواراں ساݙیاں تہاݙے نال ہن۔ ہک منٹ اچ اتھے۔ مسلم بن عقیل شہادت دی خبر ولا مل۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر پڄ ڳئے۔ کربلا دے میدان 7 محرم الحرام کوں ݙیہدے پن۔ انہیں ترے ڳالھیں کیتیاں۔ ابن سعد دا لشکر آ ڳئے۔ میری ڳالھ یاد رکھیجو ہک، اہل بیت دے نال جئیں وی ٹکر ݙتی ہے، اوندے نال ساݙا کوئی تعلق نہیں۔ لیکن جئیں نہیں ݙتی، او ساݙے واسطے کیا ہن؟ اکھیں دے تارا، سر دے تاج۔ ابن سعد دا لشکر آ ڳیا۔ بھئی ساݙیاں شرطاں ہن، یا تاں واپس ونڄݨ ݙیو، یا کہیں اسلامی سرحد تے ونڄݨ ݙیو، یا یزید رہ گھن چلو، اوندے نال میں خود ڳالھ چا کرینداں، جیڑھے معاملات طے تھی ویسن۔ حالانکہ اے دل دے اتے پتھر رکھ تے آخری ڳالھ کرݨ دا نظارہ۔ ایں واسطے کہ نظردی اے پئی کہ میں لڑݨ واسطے کوئی جوان تاں نہیں گھن آیا، میرے نال تاں معصوم ٻال ہن، میرے نال تاں اہل بیت دا گھراݨا ہے، عورتاں۔ میں انہاں کوں لڑݨ واسطے تاں نہیں گھن آیا۔ انہیں کئی ڳالھ نہیں منی۔ نماز دا وقت تھیوݨ پئے ڳئے۔ یہ ابن زیاد کوں آکھے نے، نماز اپݨی پڑھدیں یا ساݙے نال؟ اوں آکھے، ڳالھ اے ہے، توں نبی دا ٻچڑا ہیں، نماز تیݙے پچھوں پڑھسوں، لیکن اختلاف ضرور کریسوں، لڑدے اونویں ہوں، نماز تیݙے پچھوں پڑھسوں۔ نماز تھی ڳئی، ہک رات منگے نے، آکھے، اڄ دی رات ساکوں ݙیو چا۔ حضرت حسین رضی اللہ، تاریخ اچ آندے، اڄ دی رات ݙیو چا۔ رات جلے تھئی ہے، سارے کھڑے تھی کھڑے، پورا 72 دا ٹولہ اللہ دے سامݨے کھڑے تھی تے روندے کھڑن، نماز پڑھدے کھڑن، دعائیں منگدے پن، اللہ سئیاں توں خیر دا معاملہ عطا فرما، میرا سوہݨا ربا، اگر ساݙی ایہا قربانی تیکوں ایویں ہی قبول ہے تاں اساں راضی ہوں، اساں راضی ہوں۔ جمعہ دی ݙیہاڑ آ ڳئی، کربلا دا میدان لڳ ڳیا، کربلا دا میدان لڳے۔ حضرت علی دا ٻچڑا، حضرت ابوبکر، حضرت علی دا پتر حضرت ابوبکر اڳوں تے ایویں روانہ تھئے۔ اڄ توں اختلاف کریندا کھڑیں، تاریخ تاں پڑھ تے ݙیکھ۔ حضرت علی دے 18 پتر ہن، 18 پتریں دے ناں تاں پڑھ۔ حضرت ابوبکر، حضرت علی دا ٻچڑا اڳی تے ایویں تھئے، ݙیہدے پن او شہید تھی ڳن۔ ولا حضرت علی دا ٻچڑا حضرت عثمان اڳی تے ڳن، او شہید تھی ڳن۔ ایویں چھی پتر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی شام شہادت نوش فرما ڳن۔ چھی پتر۔ ولا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی واری آ ڳئی۔ انہیں دا ٻچڑا عمر بن حسن، عمر حسن دا پتر اڳی تے ایویں ڳیا کہ چاچا میں ویندا پیاں، چاچا میں ویندا پیاں، پترا ڄل۔ جلے اڳی تے ڳن، شہید تھی ڳن۔ ݙوجھا پتر اڳی تے ڳئے، قاسم آ ڳئے، 18 سال دا نوجوان ہے، سورج آلی کار مکھڑا ٻلدا کھڑے۔ اتھوں دے یزیدی ݙیکھ تے آہدے پن کہ قاسم تاں او نظر امدا پئے کہ تے سارا پورا لشکر ختم کر ݙیسے۔ ہک آکھݨ لڳیا کہ قاسم او اے، مارݨ دے ݙا دا نہیں۔ قاسم 18 سال دا ٻچڑا وار تھئے۔ ایویں حضرت قاسم نے ایویں پچھی تے ݙٹھا کہ چاچا، چاچا، ہݨ وقت آخری ہے۔ حضرت حسین دا جگرا ݙیکھو، آکھے پترا، وقت آخری ہے تے اللہ کوں جیویں منظور ہے، میں وی ایویں خوش ہاں، توں ہی رب دی رضا دی خاطر ڄل، توں ہی ڄل۔ حضرت حسین دا ٻچڑا علی اکبر اڳی تے تھئے۔ جیلے علی اکبر ڳئے، شیر جوان ہے، 16 سال عمر ہے، ہاݙی واݙی ہے۔ انہاں ݙٹھے شیر آلی کار ایویں دھڑکدا آمدے، انہاں آکھے کہ ہݨ کشا نہ بچسے۔ جیلے شہید تھئن حضرت علی اکبر، جیلے مرتضیٰ دا ٻچڑا حسین، ابا جان، قربانی ہے کیندی خاطر؟ رب دی خاطر۔ ولا تاریخ دے وچ آمدے جو قاری صاحب فرمیندے، علی اصغر چا تے ٻاہر ڳئے، آکھے وئے ہݨ کوئی شے کائنی بچا، صرف عورتاں بچ ڳئے، یا ہک ٻال ہے بیمار، زین العابدین، عورتاں بچ ڳئن، کجھ حیا چا کرو، جیڑھے معاملات ہن طے کرو چا، یا کجھ وقت ݙے ݙیو۔ اے وی تاریخی ڳالھ ہے کہ انہیں آکھے کہ ٻال دی جان نکلݨ تے ہئی، آکھے نے بھئی ݙو گھٹ ݙیو چا پاݨی، جیڑھا اے ٻال پی گھنے میں تہاݙے نال لڑداں۔ ہک بدبخت نے تیر چلائے، جیڑھا نرگٹ دے وچ آ تے لڳا۔ ایویں ایہو کیتے نے، تلے رکھ تے ایویں خون دا چلو بݨیا نے، تاریخ دے وچ آندے۔ ایویں اتے ݙٹھے نے، ایویں سٹے نے، اے اللہ، حسین دی قربانی اے وی قبول چا فرما۔ جے حسین کوں منݨ والے ہوسن، نماز ہی اوویں ادا کریسن جیویں کربلا دے وچ ادا تھئی ہئی۔ اے اللہ، اوویں ہی نماز کوں اوویں تیری بلندی، تیری عظمت کوں بیان کریسن جیویں حسین نے اپݨے ٻچے ݙے تے، اپݨے ٻہتر تن ݙے تے فرمائس، اللہ، ایہ قربانی وی قبول چا فرما۔ چلسے، اپݨی ڳالھ نہ کریسے۔ قابل احترام، وقت تھوڑا ہئی کیونکہ ٹائم پورا تھی ڳئے، ٹائم اتے وی تھی ڳئے، لیکن اوندی وجہ وی ہے تھوڑی جہی۔ تے واقعہ کوئی لمبا چوڑا ہے، بندہ ایکوں بیان کرے تے مکدا نہیں۔ لیکن آخری ڳالھ ایہ ہے، او جیویں تبلیغ والے ایہو کریندن، اوں توں بعد تشکیل کریندن، کہ میں اتنا صرف تہاکوں ہک پچھݨ چاہنا کہ حسینی بݨدو یا یزیدی بݨدو؟ جیڑھے حسینی بݨدن، او ہتھ کھڑا کر تے آکھن اتے۔ جیڑھے حسینی ہن، جیڑھا حسینی بݨدے تو اڄ توں بعد نماز قضا نہ کریسے۔ امام حسین دی نبی علیہ الصلوٰۃ والسلام نے اذان ݙتی، تکبیر آکھ چھوڑی، جام شہادت نوش تھئی، نماز قضا کوئی نہیں تھئی۔ اور کݙہیں اڄ تک جھوٹ نہیں ٻولیا، چوری نہیں کیتی، اور اللہ دی عبادت کریندے رہ ڳئے، اللہ کوں راضی کریندے رہ ڳئے۔ دعا اے ہے کہ اساں وی اڄ فیصلہ کر تے ونڄوں، جے تئیں ساݙی زندگی باقی ہے، اڄ توں بعد اساں اللہ دا حکم منیسوں، سوہݨے نبی دے طریقے دے اتے اپݨی زندگی بسر کریسوں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جیڑھے ساتھی